القرآن نور مبين اقرأوه يا مسلمين نور لكل العالمين حجة يوم القيامة هو كتاب كريم تنزيل من رب الرحمن. Yoo Qur'aana qabatte hin gammadda. Namni Qur'aana hin qabne hin gammadu. Namni Qur'aanaan hin hoogganamne hin gammadu. Qur'aana Rabbii yoo qabatte jiruu aakhiraa keettu ijaarama. Jiruu addunyaa keettu ijaarama. Rabbi rahmata ofii sitti buusa. Bakka Qur'aanni itti qara'amutti rahmata Rabbiitti rooba. Nama Qur'aana Rabbii qara'u Rabbi rahmata isatti rooba bakka inni qara'utti. Jubayr ibn Mut'im Rabbi isarra haa jaalatu yeroo hin amanin san Madiinatti Rasuula Rabbii sallallahu alayhi wasallam salaata maghribaa kan sahaabotaan salaachisan dhagahee Qur'aanni kun qalbii isa seenee isa buute. Am khuliquu min ghayri shay'in am humul khaaliquun am khalaqu samaawaati wal arda bal laa yuqinuun. Ayata jettu tana dhagahee kaada qalbii an yaxiira qalbiin tiyyatuun bararutti dhiyaatte jedhe Jubayr ibn Mut'im Rabbi isarraa haa jaalatu. Rasuulli Rabbii addunyaa keessattis inna Allaha yarfacu bihadha alkitaabi aqwaama ويضع به آخرين. توتهدو توتجري ربي قرآن كنان كتاب كنان الفودة سبباك أبا توتيف الفودة سببا إستي أتوتي سببا إسفانا ديموتي أمة جري أمو ربي قرآن كنان إسجدي بو سجد رسول ربي صلى الله عليه وسلم. قرآن الراجل قالون سببا جدي بؤوتي قرآنك أبتون سببا الفودة مات سببا قدنات سببا ملئنات سببا ملكيتي. قرآني فنيو يو إسكابتي أسيسي فودي جنة التنسلت وانتف قرآن ربي قبضو قرآن ربي أفدر كاي إمام قردو أفوت سيوفا أفوت أتش سباسا صدركاكي ألسفودا. عبد الله بن مسعود ملجأ من جعل القرآن أمامه قاده إلى الجنة ومن جعله خلف ظهره ساقه إلى النار. نمني قرآن أتي قرآن فان بؤي فان تركان فتي قاده إلى الجنة. قرآن مسكي جند جنتاتي إسقايا. نمني أمو قرآن الراقرقلي دويدوبة إسقاتي ساقه إلى النار. قرآن دوباء في إبدت إسقتا. قرآن إما حجة لك أو عليك كما رسول ربي جل. كتاب نكون يوكا رقاس الرتبايا يوكا رقاسي بيا جل. نما هدو رقا بيا في إسه فلتو تاء سبباته. نما هدو أمو رقا إس الرتبه إس هلاكو تاء سببا هلاك إساته تاء قرآن نكون. أكبر رقاس التنباني بجج قرآن ربي كبرك. قرآن نكون كتابه ججي رمنيدا كواران هرئفمني كوايتين دبلمني kan dogongora tokko of keessaa hin qabne kan mi'aan isaa yeroo hunda hin hifatamne kan seenaan isaa hin quufamne kan seenaan isaa hin jibbamne kan seerri isaa hin jijjiiramnedha. Warra Qur'aana Rabbii qabatee Qur'aana faana tarkaanfatee gatii Qur'aanaa beekee ilmaan isaallee barsiisee ilmaan isaa gatii daabbootiif gatii Qur'aanaa addaan barsiisee qabsiisee ufillee qabatee ilmaan isaatti guduunfee biraa dabru Rabbiin haa taasisu. Yoo Qur'aana qabatte ati duniyaa aakhiraallee ulfa. Yoo Qur'aana qabatte hin gammadda. Namni Qur'aana hin qabne hin gammadu. Namni Qur'aanaan hin hoogganamne hin gammadu. Qur'aana Rabbii yoo qabatte jiruu aakhiraa keettu ijaarama. Jiruu addunyaa keettu ijaarama. Rabbi rahmata ofii sitti buusa. Bakka Qur'aanni itti qara'amutti rahmata Rabbiitti rooba. Nama Qur'aana Rabbii qara'u Rabbi rahmata isatti rooba bakka inni qara'utti. Qur'aana yoo qaraate sawaabni Qur'aanaa harata. Daldala aakhiraati nama hojii beekuuf. يديك في قدا قراخي أسكابي براج دركما بر قرآن ربي فرمات ما ما تسقى بيسان قلبي يرى اللاتني في أمر راجل كبير. قرآن كن صدر كان إساها لان قدادا قدنا قرآن يرت ربين كين سبحانه وتعالى قرآن إساتين مالجدا لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدئا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. أصو قرآن كان غار رتبوفني سلا صداتا صدا ربي الردوها تو سغرت جد ربي سبحانه وتعالى. يقال لصاحب القرآن يوم القيامة ويا قيامة صاحب قرآنات النجم اقرأ ورتل وارتقي كما كنت ترتل في الدنيا فإن منزلتك عند آخر آية تقرأها. قرآن قرأي تلشي قرأي فوق جنة الكري تمري بوتان قبس مكيتي بك أتي آيان قرآن أتي قماك أبدو ورقا قلبي إراك أتي قرقلتي تيك أراتو سياركا أتي أمتتي صدركان كي أتشي جدا. صاحبها قرآنا أكان جاما اقرأ ورتل الألباه ستما كرا جنة خيساء ديما. Bakka nisaa dhumeetti dhabama. Rabbiin Quraana isaa keessatti yoo dubbatu akkana jedha. ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين. كتابا وهندا الدام باس برقا بكمسا هندا سرت بوفني قجيلcha رحمتا akkasuma gammachiisa muslimtoota kan ta'e jedha Rabbiin keenya subhaanahu wa ta'ala. Ammoo addunyaan tun gaafa Qur'aana irraa gargalte ergaramtee miidhama keessa galti. يقول سبحانه من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. نمني قرسك يرى قرقلي مرتيك يرى نمني قرقلي جدي فإن له معيشة ضنكا. نتيجان كتاب ربي إرى قرقلو كتاب ربي تتدوي دقلو فإن له معيشة ضنكا. جرو تشنكا جرو ركو جرو قددو جرو أكنات إساف جرى جد ربي ورى قرآنك يا مرتيك يا فرأتو دي هقا فديك أنني هقا فدي إساف بلأت قبيننا فدي هرو ماتي فدي هرو نمني قرآن الراقرقلي بركان قبو أتوتن قبو هجين إسا خكسارات الدنيا آخرت. رسول ربي صلى الله عليه وسلم قرآن كان الرجالان كيسن نما برتي برسيسي جدن قرآن ربي كبرنا قرآن ربي تتبت أنا دام سكينيا. والسلام عليكم ورحمة الله وبركاته. القرآن نور مبين اقرأوه يا مسلمين نور لكل العالمين حجة يوم القيامة هو كتاب كريم تنزيل من رب الرحمن برهان لكل مسلم فرقان دستور الزمان هو كتاب كريم تنزيل من رب السلام برهان لكل مسلم فرقان دستور.